والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب معرفة علامات الإعراب لا ينهلنا برفع جمله للرفع 4 علامات الضمة والواو والألف والنون طيب ከዛ በኋላ ወደ ተፍሲል ሲገባ እንግዲህ በአማ ነው የሚገባው እንደመግቢያ ወይ መንደርደሪያ ሻሪሁ ምናሉ ወለኩል منها مواضع تخصها ለነዚህ ለአራቱ በሙሉ የሚለዩዋቸው ቦታዎች አሉ أشار إليها مبتدئا بالأصل بقوله فأما الضمة የመጀመሪያይቱ አስል የሆነችው ضمይቱ ማሉ صاحب المتممة فتكون علامة للرفع أصالة እንግዲህ من حيث الأصالة تمييز ነው ካል علامة للرفع ትሆናለች አሉ በአስልነት في 4 مواضع لا زائد عليها በተተብዑና በእስትቅራእ እንግዲህ ከአራት የሚጨምር የለም አራት ቦታዎች ላይ علامة الرفع ትሆናለች እንግዲህ በቡ معرفة علامات الإعراب ኢዕራብ የሚባለው ነገር ማዕናዊ ነው በሚሉት ሰዎች በእነሱ አባባል ነው ይሄ የሚስማማው አለዛ ኢዕራብ ለፍዝይ ነው ከተባለ የረፍዕ አይነት አራት አይነት ነው ተብሎ ነበር የሚዘረዘረው ዓላማት ከተባለ ወይ ምሳቸው እዛ ላይ ዓላማ ከዛ ዓላማት الإعراب ዓላማት ከዛ የሚባለው ምን ኢዳፈት المندل للمندل ነው ብለዋል ሸባብ መልስ አቅርበዋል المهم አለፈው ላይ ስለዚህ ضمة على سبيل الأصالة አራት ቦታዎች ላይ علامة الرفع ትሆናለች ግልጽ መጣች ተቀደረችም አንድ ነው ሁክሙ الأول في الاسم المفرد ልብ በሉ ያ ሸባብ ይሄ እንግዲህ الاسم المفرد የሚባል ነገር له إطلاقات عدة እንደ የአብዋቦች ይለያያል مفرد የሚባለው ነገር ስለዚህ አሁን في باب الإعراب أو في باب معرفة علامات الإعراب لا مفرد مالت من مالت مهون سيابرارو وهو هنا إعراب بوتال ما ليس مثنى ولا مجموعا ولا من الأسماء الستة أي سلزي مفرد مالت هنا لنبت باب لا يسيلو ليلا باب لا يمفرد معنا من هنا المالت يكيرال አሁን እዛ ያለንበት ባቡል ኢዕራብ ላይ ሙፍረድ ማለት ሙሰና ያልሆነ ጀምዕ ያልሆነ ጀምዕ በማለትም የተፈለገው አሁን ማንኛውም ጀምዕ ሳይሆን على حد المثنى በሙሰና حد ላይ መጅሙዕ ያልሆነ የጀማዕ المذكر السالم ምንለው ማለት ነው ولا ملحقا بهما ምንላለን በእነሱም ሙልሐቅ ያልሆነ ولا من الاسماء السته المعتله من الأسماء الستة يالهنا في باب الإعراب لا مفرد بالال علامة الرفع من دنهم هنا ضمات هنا التي منصرفا كان يا الاسم المفرد منصرف به وهو ما دخله الصرف الذي هو التنوين وهو مالت منصرف مباله وما الذي يعني دخله الصرف صرف يجباب صرف ميجبابت صرف يجبابت سم السم يبالا المنصرف يبالا صرف سيبرر الذي هو التنوين الدال على الأمكانية بزو عينة تنوين عينة تجالو تنوين التمكين من يلا ميجبابتي هنا منصرف يبالا لا صرف تنوين أتى مبينة معنى به يكون الاسم أمكنا بزه عرفته صاحب الخلاص سلزهم سوية من يلالو منصرف بهون منصرف مالت تنوين التمكين يقبابتنا وجر بالكسرة بكسرة مجرر يهوننو عند اسم تنوين التمكين قبطوبت بكسرة مجرر كهنا منصرف بالا أو غير منصرف غير المنصرف بهن بضم نوم الرفع يا الاسم المفرد وهو ما كان بخلافه
وهو مالت أي غير المنصرف ما كان بخلافه مالت بخلاف المنصرف مالت أي ما لم يدخله تنوين التمكين ولم يجرب بالكسرة تنوين التمكين القبابة بكسرة ما يجرر كهنا غير المنصرف بالا تلزع الاسم المفرد عرفه لنا في باب الإعراب مفرد هنا اسم الذهب هو بوت عليه منصرف مهن غير المنصرف بهن علامة الرفع من دنهم هنا ويالون ضم على الأصل نم يتعربوا فالأول منصرف لم يلو نحو قال الله عمران الآية 55 إلى سلزي قال الله بزبوت على الذي خرجت انجدي قالوا عمران انه ايه فعلنا فاعلنا فالاسم الكريم هي لفظ الجلاله وما لا تاتشونه مرفوع على الفاعليه هي قال فعل ماضي مبني على الفتح الله فاعل مرفوع وعلامه رفعه من النلال وعلامه رفعه الضمه في اخره الظاهره مالتنا ይሄ እንግዲህ አላህ ያው አልገብታበታለች ለዚህ ነው እንጂ አስሉ ምንድነው ሙንሰሪፍ ነው ምን ይሆናል ተንዊን ተምኪን ይገባዋል እንግዲህ ኢላህ ነው በሚሉት እንደገና ደግሞ በከስራ ምን ይደረጋል ይጀረራል ሙንሰሪፍ ነው ማለታቸው ነው والثاني نحو إذ قال إبراهيم الآية 26 بعد 100 من سورة البقرة وإذ قال إبراهيم يهدقمو أو غير منصرف لا له مثال فإبراهيم غير منصرف للعالمية والعجمة إذ قال يا ونو قال فعل مادينو إبراهيم فاعل وعلامة رفعه ضمة ظاهرة أن لنا ولم ينول لأنه اسم غير منصرف والمانع له من الصرف علة واحدة تقوم مقام العلتين وهي الذهن دملت من دن إبراهيم نو علتان فرعيتان من علل 9 وهما العالمية والعجمة نعم مرفوع على الفاعلية وعلامة رفعه الضمة في آخره ضمة الظاهرة من سوى على آخر سلوانا الله أملهم إبراهيم أملهم حركة يقبل ضمة ظاهرة طيب تلزق اسم المفرد منصرف بهن غير المنصرف بضم الرفعال ولا فرق في رفعه بالضمة بضمة سنرفعه لينة اللمال بين أن يكون ظاهرا فيه الإعراب كما مر اللهن إبراهيم له إعراب ظاهر بهن ضمة يتقلص بتمتع مالتاتشون أو مقدرا إعراب تقديري بهن كما في نحو وإذ قال موسى فموسى فاعل فموسى مرفوع على الفاعلية قد قال فعل ماض موسى فاعل مرفوع على رفعه ضمة مقدرة في الألف منع من ظهورها التعذر إذ الألف لا تقبل الحركة لذاتها سلزم موسى هو ستاي من دنا يا شباب ظاهره سكون نبر ግን ምንድነው የምንለው እስመን ሙፍረድ የሚለው ስላካተተው ኢዕራቡ ለፍዚ መሆንን አንሸርጥም ተቅዲሪይም ቢሆን ሙሳ ፋዒል መርፉዕ علامة رفعه ضمة مقدرة على الآخر منع من ذريات التعذر ነው የምንለው ولم ينول للعالمية والعجمة إبراهيمنا እንዳልነው ሙሳና ይባልም ሙሳ طيب ስለዚህ የመጀመሪያው ضم علامة الرفع متهونبت الاسم المفرد ظاهرا بتهون مقدرا بتهون والموضع الثاني في جمع التكسير ሁለተኛው ደግሞ ቦታ ضم علامة الرفع متهونبت ካራቱ ይሄ جمع التكسير ተክሲር ማለት መሰባበር ማለት ነው ትርጉሙ በሉጋ ስለዚህ ይሄ እንግዲህ ከተስሚያው እንደምንረዳው ከኢዳፋው የሙፍረዱ بناء من يهونبت مالتنا يعرف لنا وهو جمع التكسير مالت ما تغير فيه
ቢናኡ ሙፍረዲሂ የሙፍረዱ ሲጋ የሙፍረዱ ቃል የተቀየረበት ጀምዕ ጀምዓት ተክሲር ይባላል አሉ። እንግዲህ የሙፍረዱ ቃል እንዳለ ሆኖ ዘዋኢዶች ከመጡ ምንድነው የሚባለው? ሶሒህ ነው የሚባለው የሙዘከርም ቢሆን የሙአነስም ቢሆን። የሙፍረዱ ቃል ከተሰባበረ ከተቀያየረ ጀምዑ ላይ ጀምዑ ምን ይባላል? ጀምዓት ተክሲር ይባላል። ማ ተገየረ ፊህ ቢናኡ ሙፍረዲሂ ሲቀየር ተሕቂቃን አው ተቅዲራን ሲቀየር ባይሆን አሉ ተሕቂቃን ካነ አው ተቅዲራን በይነ ተሕቂቃን ወአው ተቅዲራን ካነን ይጽፋል። ተግይሩ ሐቂቅይም ቢሆን አሁን እዚህ እንደሚያመጧቸው አምሲላዎች ተቅዲርይም ቢሆን እንግዲህ ብዙ ቃላቶች አሉ ያሸበብ በአንድ ቃል ሆነው ለምንና ለምን የሚያገለግሉዋል? ለሙፍረድና ለጀምዕ የሚያገለግሉዋል። ይሄ ፉልክ የሚባለው አንድ ታንኳ ማለትም ይሆናል፣ ብዙ ታንኳዎች ማለትም ይሆናል። ፉልክ የሚለው ያሸበብ ፉልክ ኢማም የሚለው ቃል አንድ መሪ ማለትም ሊሆን ይችላል። ምን ሊሆን ይችላል ያሸበብ? ብዙዎችም ለማለት ይቻላል። ወጀዐልና ሊልሙተቂና ኢማማ ጀምዕ ነው እዛ ላይ። ስለዚህ ይህ አሁን ኢማም ለሙፍረድ ሲሆንና ለጀምዕ ሲሆን ሐረካዎቹም ሁሉም አንድ ስለሆኑ ለጀምዕ ሲሆን ምን ብለዋል ብለን እንቀድራለን እያሉ ነው። የሙፍረዱ ቢና ተቀይሯል ብለን እንቀድራለን። كيف ለምሳሌ አሁን ፉልክን ለአንዲት ሰፊና ካረግን ضمው ضمت قفل ነው እንላለን። ለብዙዎች ካረግን ضمته ضمቱ ኡሱድ እንግዲህ ኡሱድ ነው የሚባለው አስሉ ኩቱብ እንደሚባል ግን ለተخفيف ኡስድ ኩቱብ ይባላል። كل ذا اودع كتبا شتى ቀርተናል في ማነው ስማ ኪታባ ያለፈች። ስለዚህ ኩቱብም ይቻላል ኩቱብ ለተخفيفም ስለዚህ ኢማም ስንል ለሙፍረድ ከሆነ فكسرته كسرة كتاب ኢማም ስንል ደግሞ ጀምዕ ከሆነ የተሻበት ከስረቱ ተኩኑ ከስረት ኪራም። እንግዲህ እነ ሽራብ እነ ኪራም እነ ዒዛም ምንድናቸው? አልፋዞቹ ጀምዖች ስለሆኑ ኢማም ጀምዕ በሆነበት ሰዓት የጀምዕ ከስራ እንሰጠዋለን። ስለዚህ ልብ በሉ ያ ሸባብ ያ ኡሱድ ኩቱብ ላይ ሐረካቸው ተሕቂቀን ተቀድሯል የሙፍረዳቸው። እዚህ ኪራምም ላይ ሸሪፍ ሽራፍ ከሪም ኪራም ስንል የሙፍረዱ በሐቂቃ ስለተቀየረ እምንቀድረው ዝህፉልክና ኢማም ላይ በሐቂቃ የተቀየረውን ሐረካ ጀምዕ ስለሆነ በተቅዲር ምን ሆኗል እንላለን? ተቀይሯል። ቢናኡ ሙፍረዲሂ ተገይሯል እንላለን ተቅዲረን አሉ። ያቀያየሩን ደግሞ ወጅህ ሲገልጹ ቢዚያደትን በመጨመር ሊሆን ይችላል አሉ የሚቀየረው አው ነቅስን በማጉደልም ሊሆን ይችላል። አው ተብዲል ሸክልን ወይ ደግሞ ሸክል ማለት ሐረካ ضبط ማለት ነው። እሱን በመቀያየር በመለዋወጥ እንግዲህ ከሽፉ ኒቃብን ቀርተናል ወሊላሂ الحمد። እዛ ላይ ከዚህ በተሻለ ምን አድርገዋል ሰውየው? ከሽፉ ኒቃብም ይሄም ኪታብ ያንድ ሰውዬ ናቸው ብለናል ሁለቱ። ስለዚህ እዛ ላይ በስድስት አይነት እንደሚከሰት ጀማዓት ተክሲር አብራርተዋል። ሙራጃዓ ማድረግ ነው እዛ ላይ። እዚህ ሶስት ዘከሩ። አንደኛ የሙፍረዱ ሐርፍ አንሶ ጀምዑ ላይ ሊጨመር ይቻላል አሉ፣ ወይ ደግሞ ሊቀንስ ይችላልም አሉ። ተብዲል ሸክልም ሊደረግ ይችላል አሉ። ሶስቱም ባንድ ሊገኙ ይችላሉ ብለን እና ጉላም በግልማን መጀመዑን አምጥተናል። እንግዲህ ጉላም ለአንድ ሲሆን ጉላማን ለሁለት ይሆናል፣ ወይ ጉላመይኒ ግልማን ለስንት ይሆናል? ለጀምዕ ይሆናል። ይሄ ግልማን የሚለው ጀማዓት ተክሲር ነቅስንም ዚያዳንም ተግይር ሸክልንም አካቷል ብለናል። ወንዋሲል ስለዚህ በእነዚህ ከሶስት ባንዱ ወይ በሶስቱም በሁሉም ወይ ከሶስት በሁለቱ ሊገኝ ይችላል አሉ። طيب منصرفا كان او غير منصرف እዛው
في الاسم المفرد እንዳልነው ይሄ ጀማዓ ተክሲር የሚባለው منصرفም ቢሆን وقد مر تعريفه أو غير منصرف مر تعريفه أيضا ይሄ ጀማዓ ተክሲር منصرف ሊሆን ይችላል منصرفም ቢሆን بالضمه ነው የሚረፈعው አሉ غير المنصرفም ሊሆን ይችላል غير المنصرفም በሆነበት حالት بضمه ይረፈعል فالأول نحو قال أصحاب موسى كده قال فعل ماضي ነው أصحاب فاعل ነው ይሄ እንግዲህ ጀማዓ ተክሲር ነው ይያሉ ነው أصحاب مضاف موسى مضاف إليه طيب إن لمدركون من لو قال أصحاب موسى الشعراء الآية 61 فلما تراءى الجمعان قال أصحاب موسى إنا لمدركون قال كلا إن معي ربي سيهدين فأصحاب جمع تكسير مفرده بلو من إلى لأن أنت صاحب نو صاحب نو ملا صاحب نو صاحب مفرد مهون وتنشاس قرار المهم صاحب بصاحب جمع نو يعلو راكب الركب እንግዲህ ይሄ ጀማዓ الجمع ሊያረጉት ነው አስሐብ صاحب በصاحب ይጀማል ወይ صاحب ደግሞ اسم الجمع ነው ያሉም ሰዎች አሉ ይሄኛው አስሐብ ያለው የصاحب ጀምዕ ስለዚህ ይሄ አስሐብ ያለው አሁን በሳቸው አባባል ከሄድ جمع تكسير مفرده صاحب مرفوع على الفاعلية وعلامة رفعه الضمة في آخره ያው صحيح الآخر ስለሆነ أصحاب موسى طيب ስለዚህ አሁን እንግዲህ صاحب ላይ مفرد ካረግነው ሷዱ مفتوح ነው حاو سكون ነው ይሄ ባውን አንቆጥር እሱ على حسب العوامل ነው የሚሆነው اخر الكلمه እናስገባ اصحاب سنن من تكسته زياده ማለ نعم تغيير الشكل على صادتون من ارغنات سكنات بعد ان كانت مفتوحه في المفرد حمزنا الف بين الحاء والباء تجمروا اصحاب ስለዚህ ተግይሩ የተገኘው በዚያዳና በምንድነው ልንል ነው بتبديل الشكل وموسى مضاف اليه እንግዲህ اصحاب مضاف موسى مضاف اليه والمضاف اليه مجرور بالمضاف وعلامه جره الفتحه የታለች አንልም ያሸባ አሊፍ لذاتها ምን አታረግም ብለናል حركه አትቀበልም لذاتها ስለዚህ علامه جره الفتحه المقدرة نيابة عن الكسرة لأنه بكسرة يجرر غير المنصرف عالميانا عجمة الوسلال طيب والثاني غير المنصرف يعني نودق جماعة التكسير هنا نحو ومساكين ترضونها ومساكين يا شبابي هي مسكن جمعا إنما الصدقات للفقراء والمساكين የሚለው ደግሞ የምን ጀምዕና ያሸባ የምስኪን ጀምዕና ይሄኛው بين الكاف والنون ያ የለውም ሙፍረዱም ላይ ስለሌለ እዛኛው ላይ ምስኪን ስንል ስላለ መሳኪን ጀምዑም ላይ ይመጣል ስለዚህ ومساكين ترضونها فمساكين ይሄ መሳኪን ያለው ቃል አሉ جمع تكسير مفرده مسكن ማለት መኖሪያ ማለት ነው መስከን ማለት መረጋጋያ ማለት ሰከነ من السكون ነው ያው መኖሪያ ላይ ነው የምትረጋጋው ስለዚህ ይሄም እንደቀድሙ በዚያዳና በተغيير الشكل ነው የተገኘው ማለት ነው جمع التكسير غير منصرف للجمعية المكررة እንግዲህ ምን ለው ነው ያ ሸባብ እሳቸው ዒባራ ሲገት منتهى جموع ምንለው ነው للجمعية المكررة እንግዲህ አንዳንዱ ላይ እንደዚህ ነው ተጀምዑ አንድ ሙፍረድ በአንድ ጀምዕ ተጀምዑ ሁለተኛ ጀምዕ ሲመጣ መፋዒል ወይ መፋዒል በሚለው ወዝን ነው የሚመጣው ከዛ በላይ የለም ብለናል አንዳንድ ጊዜ ጀምዑ በአንድ ጊዜ ብቻ ሊመጣ ይችላል ዋስሊ ሐሸባብ ሙከረር ላይ ሆነ ይችላል ግን
يتكرر جمعوች የሚያልቁት በእነዚህ በሁለቱ ለፍዞች ስለሆነ للجمعية المكررة موقع من الإعراب سناقروا مرفوع بالعطف على آباؤكم الذي هو اسم كان آباؤ يكان من دنوالو سم ስለዚህ ካነ ምን ታረጋለህ ይብለናል ترفع الاسم وتنصب الخبر وجملة ترضونها في محل رفع على أنها نعت له لمساكن أي ስለዚህ ቁርአኑ የሚለው እንግዲህ አንድ 8 ነገሮች ነው የሚጠቅሰው قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها تجارة تخشون كسادها ومساكن ترضونها أهم كتعطفت هلو أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم نعم الفاسقين سلزه እንግዲህ አሐበ በሚለው አخبر ይሄንን አፍዓለ التفضيل ላይ ያሳልፈናል በተፍሲል ያ ሸባብ 8 ነገሮች ሁሉ አልፈው እንዴት አሐበ ይባላል አሐበ ምን ስለሆነ ያ ሸባብ ሙፍረድ ስለሆነ እንዴት ሙጣበቃ አይመጣም ለሚለው ሙጣበቃ የሚመጣው ማን ይከለለነው ብለናል ይሄ አፍዓለ التفضيل የሚባለው ነገር ያ ሸባብ ሙዳፍ ካልሆነ كأل مجردة كهنا مجرد كهنا لببلو يا شباب يتتأجوا ودنكرا كهنا إفراد النا تذكير واجبنا قدتنا والصلاة أهم بالكواتشو بس وستو من دين شرط مسفرت وإلا منكور يضاف أو جرد ألزم تذكيرا وأن يوحد إلى الله سلزاهونين أحبا سنايو على القبات بث مضافم على هنا نعم من دنو لازمه ألزم تذكيرا وأن يوحد سلزي خبر مبتدا وهيم بهن أحبنا مبال أي تأنثم هما بهن مبتدا أحبنا مبال هم بهن من دنا مبال أحبنا مبال ألك جبابت والتلو ألتب كن لالو ألك جبابت زيدني الأفضل الزيدان الأفضلان الزيدون الأفضلون يتبالى مطابق هنا ودا معرفة كتتأقى دقمو ذو وجهين يتشالال مطابق آماركم يتشالال على ما أدركم يتشالال هلو مقرع الله على بلنال أمثلة وشواهد وشمتكس قزيس لم يزبن أهم بتشا قل إن كان آباؤكم وأبناؤكم بلو ومساكن ترضونها أحب يالو أهل تبالو أحب كعالم كإضافة مجرد سلوهنا تذكيرنا توحيد أو إفراد لازم سلوهنا طيب وجملة ترضونها في محل رفع على أنها نعت له اسم قريب كان سم تعطف مرفوعنا وللمعطوف كل معطوف عليه سلام منه تبعه بالرفع علامة رفعه ضمة ظاهر إيه ترضونها ملو مساكن ملو نكرا سلوهنا كنكرا بها على جملة قاعدة لن بلنال من دنا متهنو نكرا حال كما فلقوا يلك نعت ما فلقوا سلوهنا مبلتو نعتنا قالوا في محل رفع ولا فرق في رفعه بالضمة جمع التكسير بضمة سنرفعه لينة لمالو أيضا كما لا فرق في المفرد بين أن يكون الإعراب فيه ظاهرا كما مر قد أصحابنا مساكن لا إعراب ظاهرنا أو مقدرا كما في نحو قوله تعالى ومن آياته الجواري زلا انجديه هنا الجواري من دنو يالنا يا شباب ومن آياته الجواري في البحر كالأعلام سفن مالتنا يتفلقوا آية ولاي قد جواري لبزو إماتال بلنا نحن جواري من بني النجار يا حبذا محمد من جاري زالي جواري مالت سفينة واش مالت هذا ليلوش ناتو ليلام بتادقمو جواري مالت لليلا يمتال لسوست عينت معنا يمتال في هذه الآية وفي أمثالها جواري مالت السفن البحرية بلنا سلزها هنيه من آياته يعرب لنا
الآية 32 من سورة الشورى فالجواري آية ولا على سبتم يائتن انتن ذهن ولا توجيه سيارقو يا سبتال جمع تكسير مفرده جارية እንግዲህ ጃሪያ ላንዲቱ ነው ሰፊና ለማለት ጃሪያ ጃሪያታኒ ጀዋሪ ለብዙ ሱፉኖች ጀዋሪ مرفوع على أنه مبتدأ مؤخرنا يا شباب لجار مجرور وعلامة رفعه ضمة مقدرة في الياء منع من ظهورها الاستثقال لمن كتبال لأنه منقوص ይሄ እንግዲህ መንቁስ ይባላል ታሪፉ ይመጣልናል ስምን ወደ ሙዕረብ ወደ መብኒ ከፋፍለናል ካሁን በፊት እዚሁ ኪታብ ላይ ወደፊት ደግሞ ወደ መንቁስና ወደ መቅሱር ወደ ሶሂህና ወደ በብዙ አይነት ይከፋፈላል ብለናል ይሄ ስማን መንቁስ ስለሆነ አኺሩ ያ ስለሆነ لذاتها እንኳን ሐረካን የምትቀበል ቢሆን ضمና ከስራን ስለማትቀበል لثقل عليها ያኢቱ ላይ ضمይቱ ግልጽ ያልሆነችው ለያ ስለምትከብድ ነው ضمይቱ አሉ ومن آياته جار ومجرور مضاف ومضاف إليه እንላለን እንግዲህ من حرف الجر ናት آياتي የሚለው جمع التأنيث ነው مجرور بالكسرة ነው የሚሆነው ወደፊት እንደሚመጣልን እስከታው ድረስ ጃር መጅሩር ይባላል ከታው በኋላ آيات የሚለው مضاف ይባላል ሃው ምንድነው مضاف إليه جار مجرور في محل رفع نوال محل مرفوع نو على أنه خبر مقدم طيب سلزه ضم يا شباب علامة الرفع ستهون في الاسم المفرد منصرف بهن بايهنم صحيح الأخير بهنم بايهنم مالت ظاهرا بتهون مقدرا بتهون وكذلك في جمع التكسير علامة الرفع ستهون منصرف بهن غير المنصرف بهن صحيح الأخير هنا ظاهرا بتهون معتل الآخر هنا مقدرا بتهون عندنا يعني بياء معتل لهنا مثال አመጡ ባሊፍም ቢሆን እንደዛው ነው يا شباب እዛኛው ላይ ያመጡት اسم المفرد ላይ ባሊፍ معتل ለሆነው ሙሳና ያመጡት እዚህ ላይ ደግሞ ጀዋሪን አመጡ እና ኡሳራም እንደዛው ናቸው አሳራም ይቻላል እንግዲህ መጨረሻው አሊፍ የሆነ جمع التكسير علامة الرفع ምንድነው የሚሆነው ነው ምንለው نعم ضمه مقدرات ሆናለች اسم المفرد ሆኖም እንደነ ቃዲ እንደነ ዳዒ بياء مؤتل هنا علامة الرفع ضمة مقدرات هنا الجنو والموضع الثالث في جمع المؤنث السالم ضم علامة الرفع متهونه صستنيو بوتا جمع المؤنث السالم يعني عالم بالغلبة هنوال سالم مهونو أي شرطم لمؤنث مهونو من أي هنم بلنا لا شباب أي شرطم ግን እንዲህ ከማ ብለን ለመናገር እንድንድን وما جمع بالف وتاء مزيدتين ቢሉ አሁን ካልነው አባባል ያዲነን ነበር ስለዚህ አልሙሂም እሳቸው ያው ዓለም بالغلبة ስለሆነ جمع المؤنث السالم ማለትን የመረጡት ለዛ ነው وهو جمع المؤنث السالم ሲعرفوا ما سلم فيه بناء مفرده የሙፍረዱ ሲጋ ሰላማዊ የሆነ ነው ከመቀየር አሉ እንዳለ የሙፍረዱ ሲጋ መጥቶ አሊፍና ታ መጨረሻ ላይ የተጨመረበት ጀም እሱ ጀማል ሙአነስ ሳሊም ይባላል ማለታቸው سواء كان اسما ام صفه እንግዲህ የእስምና ስም ኢጥላቅ የሚደረገው አሁን አለፉት ላይ في انواع الكلمه يا شباب انواع الكلمه ስንት ነው ብለን ሶስት ነው ብለናል ምን አለ ስም فعل حرف እዛ ላይ ስም ሙቃቢል ምን ሆነ ሙቃቢል الفعل والحرف እዚህ ላይ ደግሞ ስም የሚባለው እንደዛ ላይ እንዳለው አይደል ስም ማለት እዚህ ቦታ ላይ የተፈለገው ወስፍ ያልሆነ ጃሚድ የሆነ ማለት ነው واضح يا شباب ወስፍያ የሌለበት እንጂ በስምነት ሁለቱም እንደናቸው ስሞች ናቸው طيب ስለዚህ جمع المؤنث السالم ስምም ቢሆን صفتም ቢሆን ولو عبر بالجمع بالالف والتاء لكان اولى بلاጩ
وما جمع بألف وتاء مزيدتين بملو أبرارته بنبرة يهن عبارة تتكمو بنبرة أولا نوالو لمن كتباله لما سيأتي ودفيت سايمت لما يكروا قداي ودفيت ممتاو قد كنت ميالكتنا شبه يه ألف الناتاء يالبت جمع لمؤنث بهن لمذكر بهن يمفرد صيغة بكيرم بايكيرم من دنهم يهانو يرفعوا بالضمة سلزي يعني ندكت للن ولو بالجمع ما جمع بالالف والتاء أولى نبر وفيما حمل عليه يعني جمع المؤنث السالم شرط قالوا شرط قولوا بتدقموا بجمع المؤنث السالم ملحق هو نمسم كاله السم علامة الرفع من هنا ليالونا نعم ضمة مما هو اسم جمع أو جمع مسمى به اسم الجمع هنا مفرد إلى اللون مالتنا ويدقموا جمع نبر لكن لا عندك المتأريا هنا حكمه ياون قد مبالو جمع المؤنث السالم سايون محمول على الجمع المؤنث السالم أو ملحق به فالأول جمع المؤنث السالم شرط يعمل له نحو إذا جاءك المؤمنات الآية 12 من سورة الممتحنة فلذي إذا جاءك المؤمنات فالمؤمنات فاعل جاء وعلامة رفعه ضمة ظاهرة في آخره يعني مؤمنات يا لو مؤمن على لو من دنو يالنا يا شباب قاعدة مفرد لا يالجتا جمع المؤنث السالم لا يتطالل አትኖር ብቻውነታች መጨረሻ ያለችው አልሙእሚናቱ ያለችው ሙእሚና ላይ ሙፍረዱ ላይ ያለችው ታ አይደለች ስለዚህ ተጥላለቻች اذا جاءك እንግዲህ اذا ظرف لما يستقبل من الزمان ይላሉ جاء فعل ماضي مبني على الفتح ነው الكاف ضمير المخاطب في محل النصب مفعول ነው المؤمنات فاعل تا ያልመጣችው للفصل بين الفعل والفاعل مسند እና مسند اليه መካከል ይሄ ምኑ ስለገባ ነው ያጀባ ካፉ ስለገባ اذا جاءتك ያልተባለው ለዛብ وهو جمع مؤنث سالم ይሄ ሙእሚናት ያለው ሙእሚነቱን ላለው جمع المؤنث السالم ነው ولا يقدح فيه سقوط التاء مؤمنات سنل ያለችው مفرد ላይ ያለችው ታ جمع ላይ መውደቋ جمع المؤنث السالم መሆኑ ላይ አያጎለውም አሉ ለምን لانها كلمه جاء بها للدلاله على التانيث اصل الكلمه يا شباب مؤمن ነበር مؤمن ወንድና ሴቱን ለመለየት ምን አመጣን نعم ታአመጣን ሴቲቱ ላይ ስለዚህ አስል አይደለችም جاء بها للتانيث መውደቋ كصيغه المفرد تغير مالتن አያሲዘንም አሉ من اصل الكلمه ስላላደለች لانها ليست وليست من بنيه الكلمه ይሄ እንግዲህ جمع المؤنث السالم ላለው ለመጀመሪያው مثال وما حمل عليه ላለው والثاني نحو وأولات الأحمال يحمل جمع ነው እንግዲህ አህማል ጽንስ ማለት ነው የጽንሶች ባለቤቶች እርጉዝ ሴቶች ማለት ነው ባጭሩ ምንድነው የሚለው አያው አጀሉሁና أن يضعن حملهن እንግዲህ ኡላቱ ያعربልናል فأولات اسم جمع لا واحد له من لفظه ስለዚህ በብዙዎች ላይ የሚመራ መሆኑን በማየት የጀምዕ ስም አሉት جمع ያላሉት ምን ስለሌለው ነው جمع ሸርጡ ምን መኖር አለበት ሙፍረድ መኖር አለበት ሙሰና መኖር አለበት ከዛ በኋላ ነው جمع የሚመጣ ስለዚህ اسم الجمع ይባላል من لفظه مفرد የለውም ማለት من معناه ذات አለች ذات شباب ذات ለዚህ ኡላት ለሚለው من معناه مفردنا من لفظه ግን አይደለች طيب مرفوع على الابتداء والأحمال مضاف إليه أولات مضاف له الأحمال مضاف إليه وخبره الجملة الاسمية من قوله أجلهن أن يضعن حملهن قدين في صحيح البخاري وغيره تفسيرون ጽንስ ያላቸው ሴቶች ከተፈቱ እርጉዝ ሴቶች نعم ወይም ባሎቻቸው ከሞቱ ለበበሉ ያጀብ አጀላቸው ምንድነው የሚሆነው
أجلهن أن يضعن حملهن سلزه أولات مبتدانو بلنان ولو قال مبتدأ أول لكان أولى كنايتم أجلهن يالو جملة نو خبروا يالو سلوان أولات مبتدأ أول نو أجل مبتدأ ثاني نو أجل مضاف هاو مضاف إليه نو أن يضعن ملو يعني سكسلاوا لمبتدأ ثاني من هنا خبر ومصدر تزرو وضعوهن حملهن لون يضعن نونو فاعلنا وحمله مفعول به نو حمل مضاف والهاء مضاف إليه سلزه والجملة من المبتدأ الثاني مع خبره خبر للمبتدأ الأول لذا أولات لا رابطوا أو ضمائر بزوالو النسو يربطالو أجنبي እንዳይ መስል ካለፈው مبتدا ነው ምንለው ስለዚህ ጽንስ ያላቸው እርጉዝ ሆና ከተፈታይ ወይ ባሏ ከሞተ بنفس هذه الآية أجلوا مهنو نعم والذين يتوفون منكم ويذرون أزواجا يتربصن بأنفسهن 4 أشهر و10 مالت من لا الهنوت نوبلنا نعم እርጉዝ ላልሆኑት ይችን አያና ይችን አያ እንግዲህ ብዙ ውዝግብ ተፈጥሯል ብለን እዛ ላይ በሰፊው ብለናል አሁን معناه الصحيح هنا የሱባይዓቱ الاسلميه قصانم ذكرن من حديث ام سلمة وغيرها في اللؤلؤ ما سالفنا ሌላ በጣም ስለዚህ እርጉዝ ሴት ሁክሟ ይሄ ነው ስለዚህ ሶስቱን ይዘናል አራተኛው ቦታ ጊዜ ደረሰብን ان شاء الله سوف نراه والله سبحانه وتعالى اعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه